салом дӯстон, мо дар ҷамоати чагами ноҳияи Шуробод, яъне ноҳияи ҳозираи Шамсуни Шоҳӣ қарор дорем ва ин роҳ моро то хонаи Қадами Қурбон, яъне ба деҳаи Қадами Қурбон мебарад, ба деҳае ки Қадами Қурбон онҷо зода шудааст. Мо тасмим дорем ки ин навбат дар бораи Қадами Қурбон ба шумо ҳарф бизанем, аммо умуман аз паҳлӯи дигар. Моро ҳамроҳ бошед. قربانف قدم یکی از حافظان نامدار این دهه که در دهه چگم به دنیا آمده است در عائله آموزگار. پدر آن کس قربانف گل محمد بود، استاد همه مایان بودند. من شخصا با قربانف قدم که حافظ می نماید از کودکی، یعنی با او کس درس گفتم در مکتب میانه. بینایی که در روبروی ما ایستاده است، بینایی که خواب در آنجا خانه خودی قدم قربان می باشد. قدم قربان از روی بسیار یک خواننده فعال در مکتب هم بود، حالا یک خواننده یعنی خوش‌آواز. خب در تمام معرکه هایی که در ناحیه شمس‌الدین شاهین از جمله در همه آن چرابینایی که در جماعت چگم میگذرد، فقط با کمکی همین شخص این چرابینا گذاشته می شود. تا به خانه قدم قربان رسیدن خیلی راهی مشکل را طی باید کرد. ما برای قدم پرواز بلند، راه سفید، بخت بلند تمنا می نماییم. ба канали Зевашо Ғозиев обуна шавед ва барномаҳои телевизиониро бо иштироки сарояндаҳои маъруф ва дигар видеоҳои ҷадид бубинед.